هاي سيدي السلام عليكم. اليوم نبداو الويبينار فانيلا بافر Auraflow. Donc قبل ما نبداو déjà les différentes étapes qu'on va voir pendant ce webinaire là, je commence par se présenter. Je m'appelle Aïd Akrout, un formateur et consultant cybersecurity. Je suis un formateur Nokia, EC Council et PECB, et je dispose de plusieurs certifications dans le domaine de cybersecurity, à savoir donc CSSP, OSCP, Offensive Security Certified Expert, CEH, ECSA, 27001 Lead Auditor, 27005 Risk Manager et beaucoup d'autres certifications, que ce soit dans le domaine de sécurité ou bien dans le domaine réseau. Alors, quelles sont les différentes étapes donc, de ce binaire-là? Donc, on va commencer pendant 15 minutes. On va voir ensemble donc, le concept de Buffer Overflow. Par la suite, on va faire l'étape de Vulnerability Discovery. Puis, on va rédiger donc, ensemble le programme qu'on va l'utiliser pour faire l'attaque. Donc, à ce niveau-là, on n'a pas encore bien développé donc l'exploit. Il va être utilisé juste pour le cas de DOS. Donc, dans le cas où on va crasher le système de notre cible. Et par la suite, on va commencer à évoluer donc l'exploit interne jusqu'à qu'on arrive donc, à avoir un reverse shell. Donc ici, on va faire le connect the dots. On va connecter les différents points pour avoir à la fin un reverse shell. Donc dans la partie de concept de Buffer Overflow, je un exemple d'application dans le code il est suivant. Donc هذا على اليسار لهنا كما تشوفوا نلقاو السورس كود نتاع الابليكاسيون نتاعنا. نلقاو دونك شيماتيزاسيون نتاع الرام في الوسط اي ادروات نلقاو لي ريجستر دو سي بي يو. دونك نبداو نفسروا دونك الكود سورس تاع الابليكاسيون تاعنا. دونك عندنا جوست دو فونكسيون. فونكسيون مين كيما اي بروغرام سي كيما تعرفوا ديجا، اللي il fait l'appel juste للفونكسيون do something. donc do something لهنا اللي تاخذ un seul paramètre, un pointeur vers une chaîne de caractères. et في الفونكسيون دي do something donc عندنا déclaration تاع une chaîne de caractères de 4 octets. Et par la suite, on va faire strcpy, donc on va faire la copie de la chaîne de caractères qui était donc transmise comme un paramètre. On va faire le copier dans la chaîne donc myvar. Donc le programme une fois il sera donc bien sûr on doit le compiler, par la suite il va devenir une exécutable. Donc par la suite elle sera chargée في الرام تاع السيستم تاعنا. دونك لهنا باش نلقاوها في الرام في الزون اللي هي بلو. دونك لهنا نلقاو بروجرام ايميج اللي فيه الكود. دونك بيان سور باش نلقاوه بينير سي سون دي 0 دي 1. بالنسبه للناس اللي تعرف دونك البروغراماسيون دون فاسون جينيرال. دونك اللي ce que vous allez donc programmer en tant que C ou la C++ ou la غيره, il doit être compilé et par la suite il doit être donc transmis en binaire. نلقاو دونك سيكسيون اخرى خاصه باللي داتا. هنا نلقاو لي كونستانت بتاع البروغرام نتاعنا et d'autres informations qui sont donc fixes. et نلقاو زاد سيكسيون اخرى نتاع لي ريسورس كيما ليكون ولا لي زيماج qui sont associées للاكزيكوتابل نتاعنا. نلقاو زاد يتشارجا في الرام. دونك نلقاو لي فيشي دي ال ال بيان سور لهنا كيما تشوفوا في السورس كود لهنا. دونك اون في انكلود string.h. دونك بالنسبه للبروغرام نتاعنا باش ينجم يستعمل لا فونكسيون strcpy. دونك il aura besoin des fichiers DLL تاع لي زابي نتاع البروغرام اللونغاج دو بروغراماسيون والا لي زابي اي نتاع السيستم بيان ايفيدامون. دونك l'adressage نتاعنا في الكونتكست نتاع 32 بيت كيما تشوفوا لهنا. دونك l'adressage اللي on est en train de supposer اللي نخدموا على 32 بيت et non pas على 64 بيت. donc pour simplifier l'exemple. دونك نلقاو شطر l'espace il est réservé للkernel land كيما تشوفوا لهنا من l'adresse 7 FFFFF jusqu'à
FFFFFF كلها دونك هذيك بارتي خاصة بالكيرنل. et نلقاو la partie ou bien la section stack, c'est là où on va trouver donc le buffer overflow attack. Il est basé à des vulnerabilities في l'espace هذا. à droite لهنا نلقاو des registres اللي خاصين بالسي بي يو. Donc, le micropros, on a besoin de registres pour simplifier donc l'utilisation des données. Donc, parmi les registres les plus importants, on EIP ou bien Extended Instruction Pointer. Donc, là, on a l'adresse de l'opcode, donc où notre CPU il est en train d'exécuter quelle adresse. Donc, là, on Extended Instruction Pointer. L'USP c'est Extended Stack Pointer. Donc نلقاو فيه l'adresse متاع stack. Donc ما نعملو donc في stack عندنا push et pop, des opérations de push ou pop. Donc c'est par rapport à une adresse bien déterminée. Le BP c'est Extended Base Pointer. Donc là c'est la base stack ديما تكون limitée ما بين le BP وال USP. Donc إذا باش نعملو بوش دونك نعملوه من شيرة اليو اس بي، وكيفاش تعملوا بوب زيد نعملوه من شيرة اليو اس بي. لو بي بي ديما هو الباز اللي ما نجموش نتيحوا عليه. اي باغ لا سويت نلقاو دوتر ريجستر اللي نسحقوا لهم دونك في الكالكول كيما ا اكس بي اكس سي اكس اي دي اكس. بون الاو هذيك شنيا السينيفيكاسيون نتاعها؟ extended donc قبل كانت على 16 بيت l'adressage. donc عندنا IP SP BP AX BX CX DX. par la suite donc في ال 32 bits ولات extended et avec les mêmes noms de registres. donc là donc une fois on a compilé, on a fait la compilation donc de notre source code. on va l'exécuter. Donc باش نحلو le CMD ونحطو le nom de notre exécutable c'est bof.exe espace et on donne l'argument اللي حاجتنا باش نعملو le copier نتاعو في الميفار كيما تشوفوا لهنا. donc pour simplifier le truc on va supposer اللي احنا باش نبداو à un niveau bien déterminé. on va supposer que l'instruction pointer نتاعنا il est pointé à l'adresse A396. C'est un exemple, juste on va commencer à un niveau donné. On va supposer que اللي احنا مازلنا ما دخلناش لل do something. donc bien sûr قبل ما توصل انت déjà l'étape هذية ثم plusieurs instructions qui vont être exécutées au niveau de votre programme. donc تلانسي déjà le bof.exe عندك plusieurs instructions qui vont être exécutées باش تشارجي plusieurs trucs et ainsi de suite. mais احنا باش نركزوا على اساس comme si on a fait un breakpoint قبل ما نوصلوا نexécute donc do something. donc ici l'adressage كيما تلاحظوا n'est pas على 32 bits لهنا. خدينا juste des exemples pour simplifier donc le truc à 100 à 104 108 112 juste pour simplifier donc l'exercice tout simplement. mais normalement en réalité c'est 32 bits. normalement تحطها l'adresse كاملة 32 bits. mais هنا باش نسهلوا المأمورية حطينا comme si à 100 à 104 à 108 et ainsi de suite. اللي بالاخضر لهنا donc هو do something. donc la fonction do something elle est translatée en assembler. donc باش نلقاوها بالاخضر لهنا. واللي بالنوار لهنا هو البارتي اللي هي l'appel للمين. donc voilà à droite donc حطيت لكم لهنا الريجستر نتاعنا متبوينتي على انا ادريس donc l'UIP. donc باش نبداو في الاكزيكيوشن نتاعنا من الادريس A 396 ونلقاو لهنا الادريساج نتاع الستاك بوينتر. donc que ce soit الستاك بوينتر ولا البيز بوينتر كما قلنا. donc l'USP اس بي سي جامي توا باش تعمل بوش donc باش تعملها من شيرة اليو اس بي واليو اس بي donc تطلع ب 4 octets. donc elle va être décrémentée ب 4 octets خاطر l'adressage كيما شفنا ديجا في السلايد هذا من فوق فما 0000 et FFFF نلقاوها من اللوت. donc بالتالي ستاك تبدا من لو بي بي اللي هي l'adresse la plus élevée بالنسبه للستاك
وتبدا تمشي وتنقاس بالاربعه على كل ما تصبوا في البيله دي دوني، على كل ما l'adresse donc elle va être décrémentée. Si jamais باش نعملوا بوب باش نحيو باش نفرغوا من ستاك دي دوني، دونك باش نزيدوا l'adressage حتىش نوصلوا لو بي بي. دونك si jamais le SP égale à le BP donc لهنا ستاك نتاعنا فارغه bien évidemment. Voilà. Donc, نبداو l'étape الاولى بالكل. donc on a déjà exécuté donc l'instruction الموجوده في l'adresse 396 et maintenant on va faire l'appel do something. donc pour faire appel do something اول حاجه باش نحطه في الستاك نتاعنا في نسيت الكلمه بالفرنسي. donc stack لهنا on va mettre l'adresse نتاع l'argument 1. l'argument qui va être communiqué ou bien qui va être transféré le do something لازمنا نصبوه ديجا في الستاك نتاعنا كيما تشوفوا لهنا. l'adresse c'est 136. donc 136 هي l'adresse اللي موجوده فيها l'argument نتاعنا كيما تشوفوا لهنا. عطينا l'argument ABC للbof.exe اللي ديجا انسيري في l'adresse 136. on va supposer ça خاطر احنا ما لحقناش على l'action qui va être exécutée donc par le système d'exploitation. قبل ما نوصل do something قبل ما نوصل do something déjà l'argument était passé par le système d'exploitation, il est déjà stocké في stack. donc لهنا الحاجه الوحيده باش ناخذها comme si هو déjà stocké في stack وعنده l'adresse A136. donc قبل ما ندو do something لازمنا نعديو لها لي بارامتر نتاعها. donc لي بارامتر نتاعها باش نحطوها لها في stack tout simplement. ماهيش كونستانت. كان جت كونستانت دونك الكونستانت كنا نلقاوهم في الداتا ما نلقاوهمش في الكود وما نلقاوهمش في الستاك. دونك في الكود نلقاو كان لي زوب كود لي بروغرام ديكزيكسيون celui qui va être exécuté. donc الاوامر اللي باش نلقاوها دونك نلقاوها كلها في الكود. stack دونك نلقاو فيها لي فاريابل et les paramètres qui doivent être communiqués les différentes fonctions. Voilà. donc لهنا حطينا ديجا l'adresse في stack واليو اس بي بيان سور l'adresse نتاعها باش تتبدل. مني كانت l'adresse نتاعها قبل لاكسيون هذيا اليو اس بي كانت متبوانتيه على 128 كي حطينا A136 تولي اليو اس بي متبوانتيه على 124 كما قلنا نعملوا ديكريمونت باربع كاركترات. donc لهنا étant donné c'est 32 bits كل كاركتر c'est 8 bits 8 fois 4 c'est 32. donc كل ستار بالنسبه لكم انتم لهنا هو 32 bits. alors par la suite donc لهنا on va faire appel le call do something. voilà. الفونكسيون call فيها particularité لهنا. donc الكول كي باش تنادي لاي فونكسيون donc لهنا do something الادريس نتاعها هي 304 كما قلنا بكري اللي بالاخضر هذيك هي الفونكسيون do something. donc نلقاو لهنا اللي call do something لهنا on va faire le changement de valeur de l'EIP. donc l'EIP باش نقولوا له tu dois se pointer على 304 برا امشي اكزيكيتي ال 304. مي عندنا اشكال لهنا سي جامي l'EIP ولا في ال 304 une fois كملنا الفونكسيون هذه كيفاش باش نرجع نكمل ما بعد do something. donc في المين لهنا عندي do something وعندي بعدها un certain nombre des instructions. donc لازمني une façon باش اون فوا مشيت للادريس وين موجوده دو سامثينغ نيكزيكيتي دو سامثينغ على روحي وبعد كي نخرج من دو سامثينغ لازمني نرجع وين كنت. دونك هذاك علاش الكول ديجا اوتوماتيكمون كي نعملوا ابل للكول اوتوماتيكمون il va enregistrer في ستاك l'adresse نتاع l'instruction suivante. دونك احنا توا في الادريس 404 دونك اوتوماتيكمون باش تمشيو لل 408 باش تتحط في الرام. باش من بعد ان فوا كملنا من دو سامثينغ اوتوماتيكمون نجمو نرجعو لل 408. دونك كملنا لابيل دو سامثينغ في ال 404 نتعداو بعدها لل 408 بيان ايفيدامون. دونك هذا اللي باش يصير. دونك ان فوا عملنا ابيل الكول سامثينغ دو سامثينغ سوري. دونك لهنا انا انجكتي في الستاك نتاعنا في التوب نتاع الستاك نتاعنا l'adresse 408 A408 لو اس بي توا ولا متبنتي على 120 مني كان متبنتي على 124 مادام عملنا اوبيراسيون دو بوش دونك يولي بوينتي على l'adresse 120 لهنا. دونك الموديفيكاسيون اللي تي ديجا رياليزي ا دروات كيما تشوفوا ديما اللي فالور بالاحمر هي الفالور اللي تبدلت.
Donc le IP نتاعنا تو تبدل ولا في l'adresse 304 il va exécuter donc les instructions الموجودين في l'adresse 304. شنو فما في do something donc en général في اي fonction كي في الاول نتاعها شنو نعملوا بالضبط باش نعملوا push EBP donc لهنا الفالور نتاع وين كنا في الاو بي بي on doit le stocker في الرام. وبعد on va mettre la valeur نتاع l'ESP في وسط ال EBP. donc لهنا l'EBP وال ESP باش يوليو عندهم نفس الفالور. donc et par la suite on doit décrémenter l'ESP ب 4. علاش ب 4 خاطر لهنا عندنا كونستانت اللي هي 4 كاركتير هكا هو. دونك لو دوز اوبيراسيون لهنا هذايا بوش او بي بي والموف او بي بي او اس بي شنو هو الرول نتاعها اكزاكتومون؟ الرول نتاعها انه باش نصنعوا زون جديده في وسط ستاك خاصه بالفونكسيون. دونك كل فونكسيون عندها ستاك نتاعها بيان évidemment. donc لهنا كيما تشوفوا هذا شنو صار ديجا بالاكزيكسيون دو لانستركسيون في الادريس 308. donc لو بي بي واليو اس بي ولات عندهم نفس الادريس كيما تشوفوا لهنا لو اس بي واليو بي بي ils sont tous les deux موجودين يتبوينتيو على الادريس 116 كيما تشوفوا لهنا. donc بالطريقه هذه on a créé une nouvelle stack مفرغه pour le moment. donc par la suite au fur et à mesure donc عندنا besoin نتاع 4 اوكتي بركه خاطر عندنا char myvar. donc char myvar الفالور نتاعها التايم نتاعها سي 4 اوكتي. هذاك علاش في الادريس في l'instruction suivante عندنا sub esp 4. donc on va réserver في stack نتاع الفونكسيون هذه 4 اوكتي بالنسبه للمايفار كيما تشوفوا لهنا. donc عندنا l'indication 4 bytes reserved for myvar char. donc عندنا 4 اوكتي ما بين 112 و 116. cette zone là elle sera donc stockée ou bien elle sera donc elle sera donc réservée للمايفار. donc توا ديجا ريزرفينا الفونكسيون تاعنا. donc عندنا المايفار عندنا d'autres restrictions. donc j'ai essayé de simplifier باش نحيهم حتىش نلقاو الكول str copy. donc لهنا on va faire l'appel للفونكسيون str copy اللي هي فونكسيون تابعه programme C. donc qu'est-ce qu'elle va faire لهنا elle va faire copier تاع la valeur الموجوده في l'adresse A136 باش يصبها اللي هي l'ABC باش يصب الفالور نتاعها في l'adresse 112. ok donc لهنا c'est ce qu'on va trouver في السلايد suivant. تلقاو اللي en exécutant donc l'str copy نلقاو اللي في الادريس 112 ولات عندنا في الكونتينيو نتاع الادريس هذه ثم لا شين دو كاركتير A B C. donc لهنا on a déjà finalisé l'str copy نتاعنا. et par la suite شنو نلقاو leave la fonction leave شنو هي كيما تشوفوا entre parenthèses الانديكاسيون عليها باش نخرجوا من الفونكسيون. اش معناه on va libérer l'espace اللي في الستاك اللي خاص بالفونكسيون do something خاطر كملناها ديجا do something ونرجعوا الحال كما كان بالضبط. نرجعوا لو بي بي في الفالور نتاعها كما كانت واليو اس بي باش نرجعوا لها زاد الفالور نتاعها بيان ايفيدامون. دونك لهنا اش باش نعملوا بالضبط set esp to ebp et pop ebp. دونك لهنا كي نهبطوا له شويه نلقاو اللي لو اس بي ولا فيها الفالور او بي بي القديم واليو بي بي رجعناه كما كان خاطر عملنا بوب او بي بي مولي ديجا ستوكي في الستاك كما تشوفوا. نرجعوا لتاني شويه لهنا كان نعمل او اس بي باش نحط فيها الفالور نتاع الاو بي بي. دونك لو اس بي باش تولي 116 حتى هي. دونك لو اس بي واليو بي بي توا زوز في 116 ومن بعد باش نعمل بوب للاو بي بي. دونك الاو بي بي الفالور نتاعها باش يولي 114. دونك باش نعمل بوب للاو بي بي. دونك الفالور نتاعها باش يولي 114 باش ترجع لو بي بي للبوزيشن نتاعها اوريجينال قبل لوبيراسيون نتاع دو سامثينغ. اي باغ لا سويت نلقاو لا فونكسيون اللي هي سورس دو بروبليم تاع بفر اوفرفلو اللي هي return. فونكسيون return اللي تري امبورطون. اش معناها return معناها الادريس الموجوده في اعلى الستاك نتاعي حطها في الاو اي بي. دونك بوزيشني الانستركتور بوينتر على الادريس اللي موجوده في
في الستاك نتاعنا. شنو هي الادريس اللي مبونتي عليها اليو اس بي توا؟ هي A408 A408 اللي كيما قلنا بكريكا اللي هي l'instruction suivante بعد call do something. دونك باش نرجعوا وين كنا بالضبط بعد l'instruction تاع call do something. دونك رجعنا لهنا لل A408. دونك لهنا وفت l'exécution تاع الbof.exe نتاعي وحطيت في المايفار لا فالور دو ا بي سي كما تشوفوا لهنا. دونك عندي لا بي سي موجوده في وسط المايفار وخرجنا من الفونكسيون. دونك الشار هذيك كي تكري لهنا elle sera libérée bien évidemment. دونك لهنا on n'aura pas besoin. دونك كيما تشوفوا لهنا ديجا ثم البارتي هذه اللي وين كان دو سامثينغ تخدم. شنو هو لي زون دو ميموار qui ont été réservés بالنسبه لدو سامثينغ ils ont été libérés mais ils sont qu'elle soit écrasée. Donc déjà c'est un autre problème. Il y en a des attaques qui touchent l'information qui est موجودة في الرام qui n'est pas encore clairée. Donc par la suite donc là on va supposer l'exemple نفس l'exemple mais في عوض ما نحطه comme argument 3 caractères بركة A B C باش نحطه 12 caractères A. دونك كيما تشوفوا لهنا باش نرجعوا نفس ليتا اللي احنا توا ديجا فيه وين على اساس انه وصلنا للتاب اللي انا ريزيرفي دو ليسباس للمايشار. كيما تشوفوا لهنا اوني ديجا لو اي بي نتاعنا موجود في الساب او اس بي 4. دونك لهنا انا ريزيرفي 4 اوكتي خاصين بالمايشار كيما تشوفوا لهنا. دونك الانستركسيون سويفونت هي استر كابي باش نحطوا 12 كاركتير في valeur في l'adresse 122. Donc une fois حطينا 12 caractères AAA في ال 122 باش يصير؟ Donc on va écraser 144 اللي هي l'adresse نتاع لو بي بي l'original و on va écraser وهذه الاخطر l'adresse 408. باش نشوفوا ديجا مع بعضنا ايش باش يصير سي جامي اون فا اكرازي لادريس ا 408. فاش نسحقوا لها احنا لادريس ا 408؟ نسحقوا لها باش ان فوا كملنا ديجا وباش نكليكي باش نكزيكيتيو دونك لاستريكسيون ريتيرن باش نرجعوا وين كنا ما بعد الكول دو سامثينغ. اون فا اكزيكوتي لاستريكسيون اللي بعد جوست ابري الكول دو سامثينغ. مي سي جامي اون ا اكرازي الA 408 ب A دونك باش نمشيو للادريس اللي هي A اللي هي en décimal c'est 41 اللي هي ادريس نجم تكون نكزيست با في الرام وكانها موجوده في الرام. دونك اون فا اكزيكوتي اللوب كود الموجود في الادريس هذه 41. دونك لهنا اختار وين الاختار موجود على اساس انه اون بو اكزيكوتي بارتي اخرى في الرام autre que اللي normalement doit être exécuté. Donc là on va exécuter l'str copy كما تشوفوا on a écrasé l'adresse A408 اللي كان في l'adresse 120 وحطينا في وسطها A. Donc par la suite on va faire le leave donc لهنا le SP باش يولي الفالور نتاعو EBP واللو بي بي باش يولي فيه l'adresse 41. donc خرجنا ديجا من l'espace اللي هو ريزيرفي للستاك. Normalement, l'espace réservé le stack, mais il y a 41. Donc, l'étape suivante, شنو هي عندنا return. شنو تعمل return لهنا باش تعمل pop EIP. donc لهنا الفالور الموجودة في التوب نتاع الستاك نتاعنا اللي هي متبونتي عليها توا لو اس بي. دونك باش يحط هنا في الانستركشن بوينتر. دونك لو اي بي باش يولي متبونتي على 41 في عود. نورمالمون الاصل فيه سي جامي الفونكسيونمون كوريكت نتاع البروغرام نتاعنا نورمالمون نمشيو للادريس A408. مادام كملنا دو سامثينغ on a déjà finalisé نتعداو للانستركسيون سويفونت. مي لهنا مالوريزمون ما نمشيو نمشيو للانستركسيون سويفونت مي بليتو باش نمشيو للادريس اللي نورمالمون نيكزيست با في الرام. دونك لهنا باش تخرج لنا ليكران هذيا اللي الناس الكل نورمالمون تعرفوها كي بروغرام يكراشي يخرج لك il a trouvé un problème il doit être fermé. donc البروغرام تاعنا et si jamais تكليكي على كليك هير تلقى الانفورماسيون وين متبلوكي بالضبط. متبلوكي كي جاي اكزيكوتي في الاوفسيت والا في الادريس 41. دونك جيسبر اني البارتي هذه واضحه.
قبل ما نتعداو دونك للبارتي الثانية اللي هي vulnerability discover.